اسپورٹس ءِ نیمگا بہ بی یا فزیکل ایجوکیشن نیمگا ایز اے استاد، ایز اے اسپورٹس آفیسر وتی ہزمتاں پیلو کنگا انت۔ تو میڈم ءَ ما گیشیں جست کنیں۔ شرپداراں، دگہ ہا عہدیدارے گوں ما نشتہ، واجہ درا بلوچ۔ درا بلوچ، وش اتکے مراگش ءَ۔ جی، وش۔ طبیعت جوڑ ایں؟ درا بلوچ انو بحیثیت انڈسٹری، یوتھ، اسپورٹس جہت ءَ وتی پیلو کنگا ایں۔ ایشی چہ ساری as a industry, as a secretary ہم وتی ہزمت پیلو کتگاں۔ ورناہیں سیکرٹری، آئی ءِ حب واہگ بلوچستان ءِ ورناہاں دیما آرگ و آہانی ٹیلنٹاں، آہانی قابلیت ءَ، تو اے حوالہ آئی ءَ نیشنل سطح ءَ گوادر ءَ، کوئٹہ ءَ دو فیسٹیول ہم کتا و آئی گیشتریں واہگ ہم استیں کہ اے حوالہ گیشیں کار بکن۔ تو یک مزنیں جہدے، ما واجہ ءَ گیشیں جست کنیں۔ بندات ءَ میڈم، ما تئی نیمگ ءَ رویں کہ تو اے فزیکل ایجوکیشن ءِ کہ کالجے ءَ کہ تو الائنگ ءَ ئے، تو ایشی ءِ ارزشت، اہمیت، خاص کر بلوچستان ءِ ورناہانی بابت ءَ ایشی ءِ چچو ارزشت و اہمیت است انت؟ تو بسم اللہ الرحمن الرحیم۔ دن کہ فزیکل ایجوکیشن نا دا دور ٹی بھاز زیادہ اہمیت ءِ۔ اینو پگہ نم خنانورے کہ ڈپریشن نا دور ءِ، مسئلہ مسائل آکو، مختلف بیماری کو، او کہ ارے ینگسٹر آتے ہم کہ ارے متاثر کننگ ٹی او اور ایجڈ انگا بندغ آک ہم۔ تو فزیکل ایجوکیشن نا اہمیت نا اندازہ نم دا گڑا خلبو کہ ہرا بندغ کہ فزیکلی فٹ ءِ، ڈیلی ایکسرسائز کیک، تینا ڈائٹ نا خیال ءِ تخک، خوراک نا تینا خیال ءِ تخک، تو ہمو بندغ فزیکلی اور مینٹلی اور سوشلی فٹ مریک۔ تو فزیکل ایجوکیشن نا اہمیت نا اندازہ دا گڑاتیان نم خلنگ کیرے کہ ہرا بندغ ءِ کہ فزیکل ایجوکیشن نا بارٹ آگاہی ارے، فزیکل ایجوکیشن اصل ٹی تعلیم جسمانی ءِ۔ جی۔ ہمو بندغ آک کہ پہہ مفسہ دا گڑا ءِ۔ تو داٹی ننا کہ ارے فزیکل ایجوکیشن سبجیکٹ ہی ہندن اسے کہ داٹی تمام جسمانی ایکٹیویٹیز آک مریرہ، چناتا گوازیک مریرہ، مختلف ننا اسپورٹس نا ایونٹ آک مریرہ، داٹی ایکسرسائز آک مریرہ۔ تو فزیکل ایجوکیشن نا اہمیت بھاز زیادہ ءِ۔ اسپیشلی ننا بدقسمتی دادے کہ دا ننا کنٹری ٹی، ملک ٹی، ننا پاکستان ٹی، بلوچستان ٹی مخلوق ٹی داخہ زیادہ آگاہی افک۔ پیشن نا ملک آتے ٹی دنے کہ گراس روٹ لیول آن چناتے کہ ارے تیراکی ءِ ہیل ایترہ، اوفتے ویٹ لفٹنگ ءِ ہیل ایترہ، اوفتے سوئمنگ نا علاوہ مختلف پین گوازیکو، اسپیشلی فٹبال ءِ، کرکٹ ءِ، ہاکی ءِ، بیڈمنٹن ءِ، لان ٹینس ءِ، اسکواش ءِ، دا گڑاتے کہ ارے اوفتے گراس روٹ لیول آن پریکٹس کرفرہ۔ چنانا ہرا گڑا نا کنڈ ہرا اسپورٹس نا کنڈ آ رجحان مسک، اوفتے ہمو کنڈ آ کہ ارے ہمو فیلڈ ٹی دیرہ، اوفتے پریکٹس کرفرہ، او باقاعدہ اوفتے کہ میل فیمیل کوچ آک مریرہ، اوفتا کوچنگ ءِ کیرہ۔ ہندا چناک کہ ارے انڈر 19 ٹی، انڈر 13 ٹی، انڈر 15 نا کمپٹیشن آتے ٹی بریرہ اور مونی کارہ نیشنل اور انٹرنیشنل لیول ٹی، ورلڈ ٹی اوفتا ٹائٹل آک پن اٹ تا مریرہ۔ تو ننا بدقسمتی دادے کہ فزیکل ایجوکیشن نا ہمو اہمیت کہ مخلوق ءِ خبر مرے بلوچستان ٹی اے افک۔ دا گڑا کہ نمے آن ریکویسٹ ءِ کہ نم ٹی وی نا فورم it, social media نا تھرو it اور اسپیشلی ریڈیو نا تھرو it مخلوق ٹی اویئرنیس پیدا کبو، تاکہ اوتے خبر مرے کہ فزیکل ایجوکیشن انت اسے، فزیکل ایجوکیشن نا فیلڈ ٹی اوک بریرہ، گوازی تے ٹی اوک بریرہ تو مختلف بیماری تیان، مسئلہ مسائل آتیان، ڈپریشن آن، دا گڑا تیان اوک بچرہ۔ باز جوان۔ لازم فزیکل ایجوکیشن بابت ءَ پروفیسر گپا، لازم ایشی اہمیت سک زیادہ ایں۔ انسان ءِ جان سلامتی بنیادی چیزے، تو لازم فزیکل ایجوکیشن ءِ حوالہ ایکسرسائز بی یا اسپورٹس بی، تو آ انسان ءِ صحت المی، تو آ جوانیں صحت آ لازم جوانیں ذہن ءَ گوں اثر دور داں، ذہن ءَ گوں آئی ءِ ملائیں تعلق کہ استیں فزیکل حوالہ، تو اے لازم نوجوانانی بابت ءَ پدا چہ نیگیٹو چیزا چہ مردم رکھی۔ درا صاحب، تئی وا ماشاءاللہ اے شعبہ ءَ آہگ چو زانگ بی کہ ترا فزیکلی یا فطری طور ءَ گوں اسپورٹس ءَ یک حب واہگے استیں۔ و بلے برے مردم ءَ بلیسنگ بی کہ ہما شعبہ ءَ آئی ءَ واکداری رسی یا اختیار رسی، تو لازم آئی ءَ ہما جذبہ ءِ تحت ءَ کار کنگ بوئیں۔ تو اے ڈپارٹمنٹ کہ زرتا، ذمہ واری زرتگم، وتی فطری یک خواہش واہگ چی بوتا؟ جی۔ کلاں چہ پیسر زاہد صاحب تئی باز منتوار۔ مہربانی۔ کہ شما مارا اے پروگرام ءِ توکا مرچی انوائٹ کو۔ چونکہ ما شمارا درستاں معلوم ہے کہ مئے بلوچستان ءِ یوتھ کہ ہستیں، جی۔ مئے پاپولیشن کہ ہستیں، آبادی 65% یا 70% یوتھ ہے۔ جی۔ اور اے یوتھ ءَ را ہستیں سک باز مسئلہ ہستیں۔ مئے خاص کر بلوچستان ءِ اگاں یوتھ ءَ تو گندے، ہاں۔ ایشی ءَ را مسئلہ مسائل انچو باز ہستیں، سے چہ مستریں مسئلہ ایشی ہستیں بے روزگاری ہے۔ ہاں۔ پرچا کہ مئے اولی یک سورسے ہستیں نوجوانانی آ ایشاں کہ مارا گورنمنٹ یک جاب بھی ملی، ما گورنمنٹ طرفا چہ بھی، مطلب، بیائیں نوکری بکنی، چیزی بکنی، بلے گورنمنٹ مسئلہ ایشیں کہ گورنمنٹ کرا آ مقدار ءَ ہچو جاب نیست کہ آ وتی یوتھ ءَ را بداں کہ ہچو مئے یوتھ بے روزگار ہستیں اے ٹائم ءَ انو۔ ہاں۔ اور دگہ کاروبار ءِ چیں نہ انڈسٹری ہستیں، نہ دگہ چیں موقع ہستیں یوتھ ءِ واسطہ۔ تو یوتھ ءِ پریشانی اور یوتھ ءِ ہستیں مسئلہ مسائلاں اگاں گندے تو سک باز آں، بلے نو گورنمنٹ بلوچستان ءِ چی رول ہستیں یوتھ ءِ مسئلہ مسائلانی حل کنگ ءِ توکا واسطہ؟ ایشی ءِ توکا ہستیں من شمارا اے گوشگ لوٹاں کہ گورنمنٹ بلوچستان ءَ انو اے ٹائم ءَ فرسٹ ٹائم وتی یوتھ پالیسی یک انٹروڈیوس کنائینتا 2024 ءَ۔ ہسٹری ءَ، اے پاکستان ءِ بنگ ءَ چہ بعد 2024 ءَ ہستیں یوتھ پالیسی آورتا۔ جی۔ گورنمنٹ آف بلوچستان ءَ، باقی صوبہانی بوتا۔ ہاں۔ اے صوبہ ءَ ہستیں انو ایشرا آورتا۔ ہاں۔ اور یک شریں گپے کہ ہستیں یوتھ ءِ دیمروی واسطہ اور ایشی یک پلیٹ فارم ءَ جوڑ کتا یوتھ پالیسی ءِ تحت ءَ۔ ہاں۔ نو اس یوتھ پالیسی امپلیمنٹیشن واسطہ گورنمنٹ آف بلوچستان ءَ اے ٹائم ءَ 50 کروڑ روپی ہستیں یک پروگرامے لانچ کتا۔ ہاں۔ اور اے پروگرام ہستیں یک سال و نیم بھی چلگائیں۔ جی۔ ایشی توکا ہستیں اے ٹائم تک اسکول، کالجز اور یونیورسٹیز ہاں مئے کہ اے پروگرام ءِ تحت ہستیں اویئرنیس اور یوتھ پالیسی ءِ امپلیمنٹیشن ءِ واسطہ تقریباً 40,000 جنک و بچکانا ہستیں اے اویئرنیس دیگ بوتا۔ جی۔ اور اے پروگرام انگا مزید جاری ہیں اور ایشی تحت انو 3 روچ ساری دا کوئٹہ یک بزنس اسکلز پروگرام، یک سیمیناری بوتا، ایشی توکا ہستیں۔ مئے کوشش ہمیشی کہ ما نوجوانانا ہستیں ہمیں بگوشیں کہ بھی ہستیں بزنس آئیڈیاز ہر کسی کرا ہستاں، ہم بیاراں مئے دیما۔ ہاں۔ آن فردر پدا ما گورنمنٹ ءِ یک پروگرامے ہستیں، رائز پروگرام ءِ نام سرا۔ ہاں۔ اور وومن ڈیولپمنٹ ڈپارٹمنٹ ءِ توکا کہ ہستیں وومن انٹرپرائز ڈیولپمنٹ پروگرام ہستیں۔ جی۔ آئی تحت گورنمنٹ آف بلوچستان ای نوجوان کہ اشانی کرا شریں بزنس آئیڈیا ہستاں، آہانا ہستیں فیسلیٹیٹ کاں، آہانا زر داں۔ اور تاکہ نوجوان بجائے کہ گورنمنٹ جاب ءِ واسطہ بل وتی جندے یک کاروبارے شروع بکناں۔ جی۔ کہ تو کاروبارے اگاں شروع کنے تو آئی مقصد یہ بھی کہ تو وتی پجیا دگہ چار یا پنچ مردم امپلائی کنے، آئی را نوکری دیے۔ تو یہ یک شریں کارے اور ایشی واسطہ ہستیں مئے یوتھ افیئر ڈپارٹمنٹ ءِ یک لیڈنگ رول ہی ہستیں۔ ہاں۔ اور مئے کوشش ہمیشی کہ ما وتی یوتھ ءَ را آ کہ انچو کہ نشتہ، بے روزگار نشتہ، آئی ذہن توکا بازیں خیالات بھی کیتے۔ ہاں۔ تو آئی را ما انگیج بکنیں، آئی را ما بیاریں انچیں چیزانی توکا کہ آ بیاہاں بزنس بکناں، وتی کاروبار ءَ اسٹارٹ بکناں۔ کسی ءَ را اگاں کیریئر کونسلنگ گائیڈنس لوٹی، مئے کرا ہستیں بلوچستان یوتھ ریسورس سینٹر، ما یکی بنائینتا ادا ایوب اسپورٹس کمپلیکس توکا ہستیں۔ ہاں۔ اودا ہستیں رابطہ بکناں، اودا مئے کرا ایکسپرٹ ہستیں، آہانا کیریئر کونسلنگ کناں، آہانا بزنس آئیڈیاز گوشاں، آہانا نوکیں مئے کرا ہستیں ڈیجیٹل اسکل ءِ پروگرام ہستیں، آئی ءِ نیمگا گائیڈ کناں کہ چے وڑا ہستیں ڈیجیٹلی، نو دنیا ہستیں ڈیجیٹل دنیا ءِ، ہاں۔ ڈیجیٹلی آ چے وڑا ہستیں وتی مطلب روزگارے تلاش کت کناں، چیچو زر کمائینت کت کناں، یہ چے چے طریقہ ہستاں، یہ چیزانی ہست یک پروگرامے مئے چلگائیں۔ تو گورنمنٹ آف بلوچستان اگاں یوتھ ءِ تو چین ترقی واسطہ کاراں بچارے، گورنمنٹ آف بلوچستان ءَ اے ٹائم ءَ سک باز انیشیٹو زرتا۔ اور کوشش ہمیش کہ انیشیٹو ما دیمترا مزید بہتر بکنیں اور مزید نوجواناں را انکلوڈ بکنیں ایشی توکا۔ باز جوانیں ہمتے کہ کوشش کنگا ہے کہ والا بلوچستان ورنا انگیج بہ، لازم بازیں چیزے کہ پازیٹیوٹی دیما کتے مردم بازیں چہ نیگیٹیوٹی چہ رکی، تو لازم لیب گوازی بہ بی یا ایدگہ میلہ و مراگاہ بہ، تو اے بلوچستان ءِ ورناہاں دیما برگ ءِ واسطہ یک مزنیں مانزمانی بنت۔ میڈم، ہر چونکہ بلوچستان اور خاص کر کوئٹہ فیمیل تئی کالج ہیں، اے نیمگا جنکانی اسپورٹس ءِ نیمگا چے وڑیں رجحانے بوگا ہیں، پرچہ کہ درا صاحب وتی ڈپارٹمنٹ تھرو آ، وتی ٹیم تھرو آ کار کنگا ہیں اور شما ہم کار آئے، تو اے بابت مارا سرپدی دے۔ جی۔ دنیا کہ ہرا ٹائم آن الحمدللہ دا درا بلوچ صاحب as a director general sports and youth department کاریم کرے، کافی عرصہ مسکو۔ تو اونا دور ٹی ماشاءاللہ فیمیل نا اسپورٹس آ، فزیکل ایکٹیویٹی تیا بھاز زیادہ کاریم مسک۔ ایز اے ڈی جی او کاریم کریکہ۔ ایڑان پد الحمدللہ as a secretary sports and youth department اونا اپوائنٹمنٹ مسک۔ تو ایڑان پد نہ صرف کوئٹہ ٹی بلکہ پورا بلوچستان نا تقریباً 7 سے 8 ڈویژن ٹی اور تمام ڈسٹرکٹ آتے ٹی 38 سے 40 ڈسٹرکٹ ٹی کہ ارے فزیکل ایکٹیویٹی مننگ ٹی او۔ امر کہ نم داسہ سوشل میڈیا ٹی خنانورے کہ ہرا وخت آن عبداللہ بلوچ صاحب as a secretary sports and youth department charge ءِ سنبھالانے اور ایز اے ڈی جی یاسر بازئی صاحب چارج ءِ سنبھالانے تو فزیکل ایکٹیویٹیک، اسپورٹس نا ایونٹ آک، ٹورنامنٹ آک، کمپٹیشن آک اور میڈم مینا مجید بلوچ صاحبہ نا ٹائم پیریڈ ٹی او ایز اے مشیر ہمودے کہ تینا چارج ءِ سنبھالانے تو گوادر ٹی، پسنی ٹی، ژوب ٹی، زیارت ٹی، بلوچستان نا دنو ہچو ڈسٹرکٹ اس افک کہ ایٹی فزیکل ایکٹیویٹی، اسپورٹس یا گوازی تا مختلف کمپٹیشن آک منعقد متنو۔ تو داڑکن ای مبارکباد پیش کیوہ اسپورٹس اینڈ یوتھ ڈپارٹمنٹ نا پورا سیٹ اپ ءِ کہ اوک تینا ٹائم پیریڈ ٹی بلوچستان ٹی اسہ تاریخ اس رقم کریر اور فیمیل نا اسپیشلی اسپورٹس نا حوالہ ٹی ہیت کیوہ کہ دا ٹائما بلوچستان نا تمام ڈویژن ڈسٹرکٹ تے ٹی کمپیٹنٹ انگا چنا تے، اسپیشلی فیمیل نیاڑی تے او پروموٹ کننگ ٹی او اور دا چنا تے اتنگ ٹی او اور دا چناک ننا نیشنل اور انٹرنیشنل لیول it Balochistan نا اور پاکستان نا پن ءِ روشن کننگ ٹی او۔ اور اسپیشلی دا فورم آ ریکویسٹ کیوہ عبداللہ بلوچ صاحب آن کہ فیمیل کہ اسپیشلی دن کہ داسہ پیڈل گیم ءِ، داڑان علاوہ کہ ارے فٹسال ءِ، بھاز ہندنو ایکٹیویٹی کو کہ گرلز کالج آتے T, colleges and higher education madam minister Raheela حمید خان درانی صاحبہ تو صالح بلوچ صاحب تو کوآرڈینیشن کیر۔ اگہ اوفتے تو فرض کر وینیو جاگہ افک ہم تو گرلز کالج آک اریر، ایڑے فیمیل کہ اسپیشلی فٹسال گراؤنڈ اگہ ارینج کیر اوک تو تمام کالج آتے ٹی، گرلز ہائی اسکول آتے ٹی گراس روٹ لیول آن ننے کمپیٹنٹ او فٹبالر، فٹسال نا پلیئر، داڑان علاوہ مختلف اسپورٹس ٹی کافی ٹیلنٹڈ او نیاڑی ملنگ نا مواقع ارے۔ تو دا ٹائما ایز اے سیکرٹری سر کاریم کننگ ٹی ءِ تو اوڑتون ماشاءاللہ بھاز زیادہ ریسورسز اریر، پاور ارے تو تہ اور فنڈ ہم مرے، مروئی تو تہ، تو اوڑان دا فورم آ ای ریکویسٹ کیوہ فیمیل آ زیادہ فوکس کے، نیاڑی تا اسپورٹ زیادہ ضروری ءِ، انتئے کہ اسہ صحت مند نیاڑی، اسہ صحت مند نمس، اسہ صحت مند معاشرہ تشکیل ایتک۔ تو نمے آن دا فورم it عبداللہ بلوچ صاحب ریکویسٹ کیوہ کہ نیاڑی تا اسپورٹس آ مزید نم فوکس کبو اور زیادہ آن زیادہ ایونٹ آتے نم منعقد کروائفبو تاکہ ننا فزیکلی فٹ اور اسہ جوانو سوسائٹیز کہ ارے، نیاڑی تا حوالہ غان کہ ارے، پورا دنیا ٹی اونا پازیٹیو میسج کائے۔ بھاز جوان۔ شرفدار، لازم جنکانی کچ و کساس زیادہ ایں، آہانی ہر نیمگا آہگا ہاں، لازم بلوچستان ءِ جنک ہم ہر شعبہ زند ءِ توکا ہوار آں، اسپورٹس ءِ توکا ہم گندگ بوگا ہاں، اور ایجوکیشن حاصل کنگ ءِ ہمراہی ءَ، گرگ ءِ ہمراہی ءَ فزیکلی کرکٹ بھی، والی بال بھی، فٹ بال بھی، مختلف لیبانی توکا گون انگو۔ درا انچو کہ سوال میڈم ءِ گیں، بلے ما ایشی ءَ سیکنڈ کناں کہ جنکانی ای نیمگا آہگ ءِ واسطہ شما چے وڑیں کار کنگا کہ ای نیمگا پرچہ جنک دیما بیا ہم؟ جی۔ جی، زاہد بلوچ، اے سکیں شریں سوالے تو کو، پرچا کہ مئے معاشرہ توکا، تو زانے کہ قبائلی معاشرہ ایں، ایشی توکا استیں جنکانی لیب اور گوازی ءَ چو شر نہ گنداں مردم۔ بلے من یک ترا فیکٹ گوشاں، فیکٹ ایشی کہ اے ٹائم ءَ بلوچستان ءِ یا پاکستان ءِ ہسٹری ءِ توکا، انو کہ ما لاسٹ نیشنل گیم کہ بو، اے توکا پوریں پاکستان ءَ چہ ٹیم اتکگاں، اے توکا ہرچی کہ ڈپارٹمنٹس استاں، آرمی ایں، نیوی ایں، ایئر فورس ایں، واپڈا ایں، باقی صوبہ ہاں، ایشانی کہ کمپٹیشن بو، گڑا مئے کہ بلوچستان طرفا چہ ہر کس کہ گولڈ میڈل گپت، چار گولڈ میڈل ہسٹری ءِ توکا فرسٹ ٹائم مئے بلوچستان کھلاڑیاں استیں نیشنل گیم ءَ گپت، ایشی توکا استیں میجورٹی جنکانی ایں۔ اور باقی کہ برونز اور سلور میڈل کہ بوتگ اتاں، آہانی اگاں ما چینا بچاریں، آئی توکا بھی استیں جنکانی تعداد چہ بچکاں زیادہ ایں۔ ایشی وجہ ایش کہ مئے کرا استیں، خاص کر کوئٹہ، جنکانی توکا استیں لیب کنگے، گوازی کنگے یک جذبہ استیں، ایشی توکا سک کوشش کنن کہ بیاہاں لیب نیمگا۔ اور ما ای سال توکا کہ مئے انو آ جون ءَ چہ بغیر تک ای جون کہ مئے انو پیداکیں، اے درمیان ءَ ما استیں جنکانی کوئی ہشت ایونٹ ما آرگنائز کتا۔ اور مئے کوشش ہمیشی کہ ما ہر ڈسٹرکٹ ءَ کہ رویں بلوچستان ءَ گا، اسپورٹس فیسٹیول کنائینے، آئی توکا جنکانی گیم شامل be be. First women games Balochistan ہسٹری توکا ما کنائینتا ادا کوئٹہ انو ای سال توکا، اور مئے دیمے آؤکیں 2 ماہ بعد پدا ما سیکنڈ وومن گیمز کنائینگے ادا کوشش کنگائیں۔ اور مئے انو عید چہ فوراً بعد 5 تاریخ ءَ شہید بینظیر inter colleges girls sports festival ما ایشی اسٹارٹ کنگے، ایشی توکا کوئٹہ ءَ کدی اسٹارٹ کنگے؟ 5 جون ءَ۔ جون ءَ۔ ایشی توکا کوئٹہ ءَ تقریباً 14 کالجز، ایشی توکا گورنمنٹ اور پرائیویٹ کالجز شامل کنگا ایں ما۔ ایشانی درمیان ما کمپٹیشن کنائینے مختلف گیمز آنی، انچو کہ میڈم گوشگا کہ گراؤنڈ آنی کمی ایں کالج آنی اور اسکول توکا۔ آ ٹائم کہ ما ڈی جی اسپورٹس اتاں، منی کوشش ہمیشہ کہ ما ہر اسکول اور کالج توکا یک فٹسال گراؤنڈ کم از کم بہ بنائینا۔ ہاں۔ من ترا اے گپ ءَ گوشاں کہ انو کوئٹہ ءِ توکا سردار بہادر وومن یونیورسٹی ءِ توکا ما استیں اسپورٹس کمپلیکس اور جنکانی واسطہ فٹسال گراؤنڈ بنائینتا۔ ہاں۔ جناح ٹاؤن گرلز ہائی اسکول ءِ توکا بنائینتا۔ جناح ٹاؤن گرلز کالج ءِ توکا ایلیمنٹری کا ما کوشش کو، لیکن اودا مارا اسپیس نہ ملے۔ ہاں۔ کوئٹہ گرلز کالج کینٹ ءِ توکا ما گو کہ ما بنائینے یک اسپورٹس کمپلیکس، اودا مارا اسپیس جاگہ نہ ملے۔ بلے مئے کوشش ہمیش ایں کہ ما جنکانی واسطہ فٹسال گراؤنڈ ہر جگہ بہ بنائینے۔ انو سیٹلائٹ ٹاؤن گرلز کالج کہ ہستیں، آئی توکا فٹسال گراؤنڈ آلموسٹ ریڈی ایں، 2 ماہ توکا ہستیں، آئی فنکشنل بی۔ اور مئے کوشش ہمیش ایں کہ ما جنکانا زیادہ سے زیادہ موقع بدییں، بلکہ ایشی توکا بعض مردم مارا گوشی کہ صرف ہزارہ کمیونٹی جنک زیادہ ہاں۔ من گوشاں بالکل ٹھیک ایں۔ ہاں۔ آہانی توکا ہستیں اسپورٹس کلچر ہستیں، آ اسپورٹس نیمگا سکاں۔ ہاں۔ بلے نوں مئے کوشش ہمیش ایں کہ مئے باقی علاقانی کہ مردماں، جنکاں، زالبولاں، آ بیاہاں اسپورٹس نیمگا، پرچا کہ یک ہیلدی ایکٹیویٹی اے۔ ہاں۔ اور دگہ یک مئے پروگرامے چلگا ایں، ما ایشی ہر 15 روچ سر کنائینگا ایں، رن فار فن۔ ایشی توکا ما جنکانی خاص کر ریس ایر کنگا ایں، ایشی توکا ما اچھا خاصا یک پرائز منی ایر کتا۔ ہاں۔ اولی شش پوزیشن کہ ہما جنک گپتے، ہمانا ما ہستیں زر دییں۔ ہاں۔ تو ما تقریباً انو دو ریس کنائینتا، مئے کوشش ہمیش ایں کہ ما ہر 15 روچ سرا اے وڑیں ریس بکنائینے۔ مئے اے چونکہ ما ڈنا روڈ سرا نہ کنائینے، ہاں۔ یک مئے گراؤنڈ بندیں جاگے ہما کنائینے، اودا ہستیں صرف جنکاں، ہمے جنکانی ہستیں سپرویژن ءَ اے ریس ءَ ما کنائینیں تاکہ دگہ اگاں کسے گوشی کہ مئے جنکو اگاں انسیکیور فیل بکاں، آئی ءَ را ما ہستیں اے فیل ءَ نہ دییں کہ اودا انسیکیورٹی ہستیں۔ ہاں۔ کوشش ہمیش بی کہ اودا ہستیں ہما مردماں اپوائنٹ بکنیں ہمے ریس ءَ کنائینگ ءِ واسطہ کہ آ وت جنین بہ باں۔